تون حبيب تون طبيب، تون حبيب تون طبيب، تون دارون کي دردن. تون ڏيئين تون لاهيين ڏاتر کي ڏکندن. تڏهن ڦڪيون او فرق ڪن جڏهن ڪريون امر تهي ان کي. يا پروردگار تنهنجي حڪم کان سوا هڪ وڻ جو پن به نٿو چري سگهي. صاحب تنهنجي صاحبي. صاحب تنهنجي صاحبي ٻيلي عجب ڏٺي ڪم. شهنشاهه لطيف ٿو چئي ته منهنجا رب تنهنجا عجب ڪي ڪم آهن. صاحب تنهنجي صاحبي عجب ڏٺي مون. پن ٻوڙي. پن ٻوڙي پاتار ۾ ور پهڻ تارين پيو تون. جي گهر اچي کڻي مون تائون ميرا ئي ڪو مان لهان. هي داستان آهي شاهه سڪندر بادشاهه جو، جنهن روء زمين تي بادشاهي ڪئي. سي هڪ ڄاڻي شاهه سڪندر ڪتاب پيو پڙهي. تنهن ڪتاب ۾ لکيو پيو هجي ته منهنجي رب پاڪ کي ايڏي طاقت آهي جو هي سڄي دنيا هڪ منٽ ۾ به ختم ڪريو ٿو سگهي. شاهه سڪندر دل ۾ خيال ڪيو. شاهه سڪندر دل ۾ خيال ڪيو يار هيڏي منهنجي روء زمين جي بادشاهي سا هڪڙي منٽ ۾ ڪيئن ختم ٿيندي. رب جي لکي کي جو انڪار سمجهئين ته مٿو رب جو ڏمر شروع ٿي ويو هليو. هو بي پرواهه بي نياز آهي. هڪ ڏهاڙي راوي ٿا لکن ته شاهه سڪندر بادشاهه سي حمام ۾ پيو وهجي. صرف گوڏ ٻڌل هجيس. وهنجي تيار ٿي حمام جو دروازو کولي. ته نه ڪي بادشاهيون نه ڪي محلن نه ڪي شهرن ڪو جهنگل بر بيابان نظر ۾ آيس. حيران ٿي ويو هليو ته جيڪي مون رب جي لکي کي انڪار سمجهيو ير انهي جي سزا مون کي ملي چڪي آهي. هر پير به اگهاڙا هجن، مٿو به اگهاڙو آ، پٺا به اگهاڙا هجن، اٿي روانو ٿيو. اڃ اچي تنگ ڪيس، بک به تنگ ڪيس. پري کان هڪ گدڙن جي واڙي ڏٺائين. ان گدڙن جي مالي کي عرض ڪيائين ته نامي مولا جي مون کي گدڙون ڪو ڏيار. هاڻي سي روء زمين جو بادشاهه اڄ سوالي جي حيثيت ۾ آ. في سبيل الله. ان مالي ٻه گدرا ڏنا اٿس. اهي ڪانئر ۾ کڻي دل ۾ خيال ڪيس جتي پاڻي وهندل هجي، انهي جڳهه تي وڃي گدرا به کان پاڻي به وڃي پيان. سي اڳڀرو روانو ٿيو ته ٻه سپاهي پٺيون گهوڙن تي ايندي ڏٺائين. ان سپاهين هڪل ڪيس اي ويندل، هتي بيهي رهه ڇا کنيو اٿئي؟ وردي ڏنئي ادائي گدرا نامي مولا جي مون وٽ آهن کڻي جو کولائين ته انهي گدرن منجهان سي ٻه شهزادن جون سسيون پيدا ٿي پون. شهزادن جون سسيون پيدا ٿي پون. ان سپاهين چيو ته قهري شل قهر پوئي، اسان جي بادشاهه جا پٽ ماريو ڪيڏانهن ٿو سر کڻيو وڃي. سياڻي گهوڙن جي اڳيئون کڻي ڪيائون، نيٽن سان ڪٽيندا اچن شاهه سڪندر کي. فرياد پيو ڪري ته تون حبيب تون طبيب. او الله تون ته ڊڍل سندو آهين ڊڀ. تون ڏينهين تون لاهين تون هادي تون رب. مون کي آهي مئي عجب جو واريو پيو ويڄ ويهارين. سي. اٿي ان بادشاهه وٽ شاهه سڪندر کي وٺي آيا. سپاهين اچي ٻڌايو ته سرڪار! تنهنجي شهزادي پٽن جا قهري الاجي ڪيڏانهن سر وڍيو کڻيو ٿي ويو، اسين ان جوابدار کي پڪڙي آيا آهيون. بادشاهه حڪم ڪيو ته ان قهريء کي منهنجي روبرو هت نه آڻيو. ان جون ٽنگون ٻانهون ڪپي، ان کي ڍير تي اڇلي ڇڏيو ته عذاب کائي مري وڃي. سڪارن کي حڪم ٿيو. شاهه سڪندر جون ٽنگون ٻانهون ڪپيون ويون. سي ڍير تي اڇليو ويو. هاڻي دردناڪ دانهون پيو ڪري، يا رب منهنجا توکي رحم پوي. تون حبيب تون طبيب. او تون ته دردن جي دوا. جانب منهنجي جيء ۾ ان آزار جا انواع. هاڻي صاحب او ڏي شفا تون ته ميان مريضن کي. هي سي منٺار فقير درويش جو ڪلام اهي. چئي ٿو يا رب منهنجا تون بي پرواهه بي نياز آهين. توکي ڪنهن جي به پرواهه ناهي. چئي ٿو تنهنجي ڪائي ڪائي ريت، او قهاري آ سائين تنهنجي ڪائي ڪائي ريت، قهاري آ سائين تنهنجي ڪائي ڪائي ريت، قهاري آ منهنجي توبه تنهنجي در تي زاري آ سائين تنهنجي ڪائي ڪائي ريت. او قهاري آ سائين تنهنجي ڪائي ڪائي ريت. قهاري آ منهنجي توبه تنهنجي در تي زاري آ سائين تنهنجي ڪائي ڪائي ريت. حضرت آدم عليه السلام کي تو ڪيڏي شوق مان پيدا ڪيو، ان کي فردوس جنت رهڻ جي جڳهه ڏنئي جيڪا اچي ۾ اچي بهشت آهي ۽ ملائڪن حضرت آدم کي سجدا پي ان جڳهه تي ڪيا. ان حضرت آدم جي ڪري تو عزازيل کي شيطان بڻائي ڇڏيو. پر ٿوري ڳالهه تان ناراض ٿئين ته ڪيڏو وڇوڙي ۾ ان کي وجهي ڇڏي. ته تو آدم حوا کان او دور ڪئي سئين ڪڍي بست منجهان وري ڏيهئون دور ڪئي. آدم حوا کان دور ڪئي هو ڪڍي بست منجهان سئين ڏيهئون دور ڪئي. منجهه ورهه انهي وهلور ڪئي سئين منجهه ورهه انهي وهلور ڪئي. رهي مغرب هوا وڃي ويچاري آ سئين تنهنجي ڪائي ڪائي ريت. او قهاري آ سئين تنهنجي ڪائي ڪائي ريت. قهاري آ منهنجي توبه تنهنجي در تي زاري آ سئين تنهنجي ڪائي ڪائي ريت. جيڪي پنهنجا پيارا نبي ڪئي، انهن تي به سختيون رکي ۽ انهن کان به امتحان وٺي ڇڏي. چئي ٿو زڪريا نبي. هو وڍجي ويو سئين يونس مڇيء جي وري پيٽ ۾ پيو. زڪريا نبي ڪيئن وڍجي ويو سئين اتي يونس مڇيء جي وري پيٽ ۾ پيو. يوسف مصر ۾ ڪيئن خريد ٿيو سئين يوسف مصر ۾ خريد ٿيو ات ايوب ڪتي ڪا بيماري آ سئين تنهنجي ڪائي ڪائي ريت او قهاري آ سئين تنهنجي ڪائي ڪائي ريت قهاري آ منهنجي توبه تنهنجي در تي زاري آ سئين تنهنجي ڪائي ڪائي ريت. چئي ٿو ابراهيم چڙهائي. حضرت ابراهيم جيڪو مجاهد نبي پيدا ڪئي انهي تي به ڪهڙي سختي رکي. چئي ٿو ابراهيم چڙهائي واري آڙاهه اتي سئي تڏهن خوش ٿي ڪئي او خليلا اتي. ابراهيم چڙهائي آڙاهه اتي سئي تڏهن خوش ٿي ڪئي او خليلا اتي. آيو ڪات ذبيح گناهه اتي سئي آيو ڪات ذبيح گناهه اتي ڪئي سمال امر بر داري آ سئي تنهنجي ڪائي ڪائي ريت او قهاري آ سئي تنهنجي ڪائي ڪائي ريت قهاري آ منهنجي توبه تنهنجي در تي ساري آ سئي تنهنجي ڪائي ڪائي ريت. درويش ملتار فقير ٿو چوي ته يا رب منهنجا تون بي پرواهه بي نياز آهين، توسان ڪنهن جي به حجت ناهي. چتو چوي من ٺار تو مالڪ جي سئي مون کي خبر ناهي او رب خالق جي. چوي من ٺار تو مالڪ جي سئي مون کي خبر ناهي او رب خالق جي. آهي رمز ڳجهي رب رازق جي سئي آهي رمز ڳجهي رب رازق جي اها لڳ پو توکي ڪا اختياري آ سئي تنهنجي ڪائي ڪائي ريت او قهاري آ سئي تنهنجي ڪائي ڪائي ريت قهاري آ منهنجي توبه تنهنجي در تي زاري آ سئي تنهنجي ڪائي ڪائي ريت. سياڻي شاهه سڪندر بادشاهه ان ڍير تي دردناڪ پيو دانهون ڪري، يا رب منهنجا! تون هردم مهربان آهين، توکي شل ٻاجهه پوي. هاڻي راوي ٿا لکن ته انهي ڍير جي پاسي ۾. سي هڪ چاڪيء جو گهر هجي. ان چاڪي جو اهو دردناڪ آواز ٻڌو. چاڪي وڃي شاهه سڪندر بادشاهه کي پنهنجي گهر کڻي آيو آ. سي ملم پٽيون ڪري ان جا ڦٽ ڇڏائين. پر هاڻ نڪي ٽنگون هجن نڪي ٻانهون هجن. سي گهاڻي جي گاديء سون ٻڌيو ڇڏي. ان گهاڻي جي گاديء سان ٻڌو پيو جي ڍڳي کي پيو هڪل ڏي. اهڙي ناموني سئي گذران ان کي ماني پيو کارائي چاڪي. هاڻي اهڙي ناموني سان شاهه سڪندر جو گذر هجي ان چاڪيء جي گهر ۾. سي ڪي ڏهاڙا گذريا. ان بادشاهه جي ڌيء وڏ ڪنوار جو محل هجي چاڪيء جي گهر جي پاسي ۾. آڌي رات جي گذري. هڪ ڏهاڙي شاهه سڪندر کي. پنهنجي وطن ملڪ جو اچي فراق لڳو. پنهنجي محلو ياد پيس، پنهنجو وطن ياد پيس، پنهنجي بادشاهي ياد پئي، جيڪي ديپڪ راڳ جي محلي ۾ ٿيندو هو. شاهه سڪندر اهو ديپڪ راڳ ڇيڙيو آ. راوي ٿا لکن، راوي ٿا لکن ته ديپڪ راڳ جو ايڏو اثر آهي جو صحيح معنيٰ ۾ ديپڪ شروع ٿيو. ته وساتل بتيون سڀ ٻري وينديون هن. شاهه سڪندر اهو ديپڪ راڳ ڇيڙيو ته بادشاهه جي محلي جون جيڪي بتيون وساتل هجن، اهي سڀئي ٻري چڪيون هن. شهزادي جو ڇرڪ ڀري جاڳي ته آڌيء جو هي محلي جون بتيون ڪنهن ٻاريون هن. آواز جو پڙلاء ڪنن تي پيس. ٻانهيء کي چي ته ٻانهي وڃي ڏس ڪير پيو اهو راڳ ڪري. ڇو ته اهو راڳ ديپڪ جو شاهه سڪندر جي محلي ۾ ٿيندو اهي. ٻانهي چئي ته جنهن جون ٽنگون لڪيل ٻانهون گهاڻي جي گادي سان ٻڌيو پيائو پيو راڳ ڪري. شهزادي کي ٻڌائين ته شهزادي اهو شخص راڳ ٿو ڪري. جنهن جون نڪي ٽنگون نڪي ٻانهون هو چورنگو اهي. شهزادي چيو ته انهيء چورنگي کي وڃي چئو ته سڀاڻي اسان جي درٻار ۾ حاضر ٿئي آئون انهي کي پنهنجو ور چونڊيندس. سج اڀريو، پنهنجي پيء کي راڻي گهرايو. چيائين ته بابا تنهنجا شاني شريڪ جيڪي بادشاهه هجن، انهن کي گهراء آئون پنهنجو ور پاڻ چونڊيندس. ڪئين بادشاهه شاني شريڪ گڏ ٿي آليا. شاهه سڪندر بادشاهه ان چاڪي کي عرض ڪيو، ادا نامي مولا جي مون کي بادشاهه جي درٻار ۾ هلي ڇڏ. چاڪي چيو، ادا تو تي بادشاهه جي اڳي ئي ڪاوڙ آهي. تو خامخواه مون کي ٿو مارائين. چي ادا مون کي دروازي تي ڇڏي تون موٽي آ. چاڪي ڇا ڪيو؟ شاهه سڪندر کي ڪلهي تي کڻي درٻار جي دروازي تي ڇڏي چاڪي ته ويندو رهيو. رڙهندو رڙهندو اچي درٻار ۾ حاضر ٿيو آ. راڻيء کي هار هٿ ۾ هجي، ان چورنگي کي پئي ڳولي. تان جو نظر جڏهن راڻيء جو شاهه سڪندر تي پيو. تڪڙ ڪري اچي گلي ۾ هار پارائين. سڀني بادشاهن، راجائن ڏٺو ته هيء راڻي اهو ور چونڊيو آهي، جنهن جون نڪي ٽنگون آهن نڪي ٻانهون. بادشاهه به ڏٺو ته اهو شخص آهي، جنهن منهنجا شهزادا ٻئي قتل ڪيا آهن. شهزادي کي چيائين ته شهزادي اهو شخص آهي، جنهن تنهنجا ڀائر ٻئي ماريا آهن. تو ان کي پنهنجو ور ڪيئن چونڊيو آهي؟ شهزادي چيو ته بابا هي قدرت جو چڪر آهي، انهي منهنجي ڀائرن کي نه ماريو آ. اوهين هن کي نٿا سڃاڻو، خبر اٿو ڪير آهي؟ چئي ٿو جابر جمال جنگي، هڪ تاج بيٺس ڪلهنگي. هو جابر جمال جنگي، هڪ تاج بيٺس ڪلهنگي. هو سهڻل جو سرڙو سنگي. سهڻل جو سر سنگي، وري نيشان پئي ڏسان مان. او سهڻا توکي سڳل ۾، وري سلطان پئي ڏسان مان. سهڻا توکي سڳل ۾، وري سلطان ٿي ڏسان. حق ساري دنيا جو تو ۾، ساري دنيا جو تو ۾، آئون ديدار پئي ڏسان مان. او سهڻا توکي سڳل ۾، وري سلطان ٿي ڏسان. او سهڻا توکي سڳل ۾، وري سلطان ٿي ڏسان. سياڻي شهزادي جو شرط پورو ٿيو. شاهه سڪندر بادشاهه سان شادي ٿي. الڳ محل شهزادي کي. بادشاهه پنهنجي ڌيء کي الڳ محل ڪري ڏنو. هاڻي شهزادي شاهه سڪندر جي خذمت پئي ڪري. راوي ٿا لکن ته آڌي رات جي گذري آ، محل جا دروازا بند هجن. آڌي رات جو آواز دروازي تي ٿيو. آواز ٿيو دروازي تي، شاهه سڪندر در کول. پڇين ادا تون ڪير آهين هن وقت جو؟ انهيء جواب ڏنو ته سرڪار آئون تنهنجو بخت آهيان. اڙي بخت ڇا جي لاء هت آيو آهين؟ چي رب پاڪ جو حڪم ٿيو آ، تنهنجون ٽنگون ٻانهون ٺاهي توکي ساڳي حالت ۾ آڻبو. شاهه سڪندر چوڻ لڳو اي بدبخت! جڏهن بخت مون کي ڇڏي، تڏهن رب جي لکي کي مون انڪار سمجهيو. جن مون کي بخت نه ڇڏي ها، تون رب جي لکي کي انڪار ڪيئن سمجهان ها؟ تون منهنجو سچو دوست ناهين، اهڙي بي وفا دوست جي مون کي ڪا به مدد نه گهرجي. موٽي هتان وڃ هليو. ٿوري دير گذري ته ٻيو دروازي تي سڏ ٿيو، او شاهه سڪندر در کول. پڇين ادا ڪير آهين؟ چي ادا آئون تنهنجو عقل آهيان. اڙي عقل ڇو آيو آهين؟ رب جو حڪم ٿيو آ، تنهنجون ٽنگون ٻانهون ٺاهي توکي ساڳي حالت ۾ آڻبو. چوڻ لڳو ته بي عقل جڏهن عقل مون کي ڇڏي، عقل مون کي ڇڏي وين، تڏهن رب جي لکي کي مون انڪار سمجهيو. جنهن مون کي عقل نه ڇڏي ها، ته آئون رب جي لکي کي انڪار ڪيئن سمجهان ها؟ هيڏي سختي ڪيئن مون تي اچي ها؟ بي عقل منهنجو سچو دوست ناهين. نه ڪا تو بي وفا دوست جي مون کي مدد گهرجي. هتان موٽي وڃ هليو. ٿوري دير گذري آ ته ٽيون دروازي تي سڏ ٿيو. او شاهه سڪندر! شاهه سڪندر در کول. چي ادا ڪير آهين؟ چي آئون تنهنجو صبر آهيان. اي صبر ڪيئن آيو آهين؟ چي رب جو حڪم ٿيو آ تنهنجون ٽنگون ٻانهون ٺاهي توکي ساڳي حالت ۾ آڻبو. ها. شھزادي کي چي ته انھي صبر جو دروازو کول. جي آئون صبر نه ڪيان ها ته ڪير منھنجي ڳالھ تي اعتبار به ڪري ها ته شاھ سڪندر کي لاچار ڪهڙو پيو جو گوڏون ٻڌي جهنگ ۾ رلندو اهي. جي صبر جو دروازو کوليو، رب پاڪ جو رڳو حڪم ٿيو ته اهي ساڳي ٽنگون ٻانهون ٺهي ويون هليون. اها تاج پوشي ساڳي ٿي وئي هلي. شهزادي حيران ٿي وئي ته شاهه سڪندر، هيء راجا بادشاهه سڀ تنهنجي ماتحت ها. جڏهن تون ٻڌائين ها ته آئون شاهه سڪندر آهيان، تنهنجي ههڙي حالت ڪيئن ٿئي ها؟ چي شهزادي اوڏي مهل جو حالت منهنجي اهڙي هئي، جو آئون سڪندر ٻڌايان ها ته ڪير به منهنجي ڳالهه تي اعتبار ڪونه ڪري ها. ته تو مسڪين پي ڏٺائون، تڏهن دلڙي کسي ورتائون. هو مسڪين تي ڏٺائون، تڏهن دلڙي کسي ورتائون. ڪل ڪال تي لڌائون، ڪل ڪال تي لڌائون، وري ڇا پيو چوي مسافر، او دلبر ڪيو اسان کي، ير پرديس ۾ مسافر، دلبر ڪيو اسان کي، هن پرديس ۾ مسافر، هن جاء تي ٻيو جاني، هن جاء تي ٻيو جاني، نه ته ڪير ٿئي ها مسافر، او دلبر ڪيو اسان کي، ير پرديس ۾ مسافر، او مالڪ ڪيو اسان کي، ير پرديس ۾ مسافري ها. شھزادي کي چي ته شھزادي جيڪا منهنجي حالت ٿي آ، انهيء کان زهر مون کي ڏين ها ته پي مري وڃان ها. آئون ڪهڙو توکي ان ڳالهه جو بيان ٻڌايان ته تو عاشق هلن نرالا، ير بڻجون بيحد جا ڀالا. او عاشق هلن نرالا، ير بڻجون بيحد جا ڀالا. ڀر زهر جا پيالا، ڀر زهر جا پيالا، وري سرڪي پيئي مسافر. او دلبر ڪيو اسان کي، ير پرديس ۾ مسافر. مالڪ ڪيو اسان کي، هن پرديس ۾ مسافر. هن جاء تي ٻيو جاني، هن جاء تي ٻيو جاني، نه ته ڪير ٿئي ها مسافر. او دلبر ڪيو اسان کي، ير پرديس ۾ مسافر. او مالڪ ڪيو اسان کي، ير پرديس ۾ مسافر. شھزادي کي چوڻ لڳو ته شھزادي، هي قدرت جي امتحان جا چڪر هن، نه ته آئون تو وٽ ڪيئن پهچان ها ۽ تو سان ڪيئن اچي هت شادي ڪريان ها. ته تو آمين چئو فنائي، ير سودو سفن صفائي. او ير آمين چئو فنائي، جو سودو سفن صفائي. هت تقدير دل اڙائي. تقدير جي ڳالهه به سڀ کان وڏي هوندي آهي. تقدير دل اڙائي، نه ته ڪير چوي ها مسافر. او دلبر ڪيو اسان کي، ير پرديس ۾ مسافر. هڪ مالڪ ڪيو اسان کي، آهي پرديس ۾ مسافر. او سورن جي لولي، سورن جي لولي، سڄڻ سائين ڏکن جي لولي. او ڏني ته ماء مسافر کي، ير سورن جي لولي. او ڏني ته ماء مسافر کي، ير سورن جي لولي. او سورن جي لولي، سورن جي لولي، ير ڏکن جي لولي. او ڏني ته ماء مسافر کي اڄ سورن جي لولي. او ڏني ته ماء مسافر کي ير سورن جي.